चौधरी दाऊद साहब, मेंबर पंजाब बार काउंसिल और स्टेज पे बैठे हुए दूसरे मेरे दोस्त और पंडाल में बैठे हुए मेरे भाई, मेरे बहनों, आपसे इजाज़त चाहूँगा। अगर मुझे इजाज़त हो तो मैं सराइकी में बात करूँ, क्योंकि मेरे घर में सराइकी बात होती है, पर मुझे लग रहा है कि थोड़ी सी वो मुख्तलिफ होगी ज़रूर, तो वो मेरी गलती माफ़ कीजिएगा। ਮੈਕਨੂੰ ਆਪਣੀ ਪਾਰਟੀ ਦੇ ਸੈਕਟਰੀ ਬੁਧਾਇਆ ਤੇ ਸਿਰਾਇਕੀ ਪਾਕਿਸਤਾਨ ਸਿਰਾਇਕੀ ਪਾਰਟੀ ਦੇ ਤਰਫੋਂ ਅਸਾਂ ਕੋ ਦਾਵਤ ਮਿਲੀ ਹੈ ਮੁਲਤਾਨ ਦੀ ऐं इतफ़ाक़ आहे अजीब त अॼु साॻे ॾींहुं ते सिंध च असांजे पंज सत ख़ासि प्रोग्राम बि आहे। कुझु सियासी प्रोग्राम आहे, कुझु असांजे तंज़ीमी प्रोग्राम आहे, पर मैं अपने दोस्तां नाल ॻाल्हि की त मैं आख्या, मेरी दिली ख़्वाहिश है त अपने सिराइकी भरावां खां हलूं, उन्हें ना अपने दुख सूर सोलूं जुल, उन्हां दा ॻाल्हियां ॿुधूं, उन्हां दे दुख सूर देखूं, का ख़बरचार करूं, हिक ॿिए को ॿुधाऊं हाल अहवाल। क्यों तुसां को यादि होसी त बैरिस्टर ताज मोहम्मद लांगा साहब, मैं तुसां को हिकिड़ी ॻाल्हि ॿुधावां, बैरिस्टर ताज मोहम्मद लांगा साहब रुगो इथूं दा ए ख़िते दे सिराइकी माण्हुअ दा रहबर कोन हा। उहो हर हंधि सिंध च बि जेको मज़लूम माण्हू आहे, सिंध च, बलोचिस्तान च, KPK च, जिथां बि पाकिस्तान दे जंहिं बि कोने च, जंहिं बि कुंड च, जंहिं बि माण्हू न उहो मज़लूम सम्झाओ, उन्ही दा साथी आहे, उन्ही दा निगहबान आहे, उन्ही दा रहबर आहे। ऐं तुसां ख़ुशि नसीब हुए, तुसां असां सभु ख़ुशि नसीब हिसे जो असां को अहिड़े लीडर मिले जिन्हां असां को उहो रस्ता ॾेखारिया, जिन्हां उन्ही ज़मीन को खेड़िया, जी ज़मीन च तुसां असां बैठे से। ये जेको सियासी पार्टी दी शिकिल च जीअं असांजे क़ाइद मोहतरम रसूल बख़्श पलीजो साहब उहा पार्टी ठाही, जीअं पार्टी दे करे अॼु असां खड़े से, जीअं पार्टी दे करे असां अपने मज़लूम माण्हेंदे, न रुगो अपने सिंध दे मज़लूम माण्हेंदे, पर तुसां ॾे इथां पंजाब च जेके असांजे दोस्त भिरा बैठे आहिनि, इथां सिराइकी जेके असांजे भिरा बैठे आहिनि, उथां जेको बलोचिस्तान च जिन्हनि बेवाजिबी थींदी पए, दुनिया दे जंहिं बि कुंड च जंहिं बि बेवाजिबी थींदी पए, असां उन बेवाजिबी दे ख़िलाफ़ उथी करदे पैसे। अंसारी साहब ॻाल्हियां किथे खोड़ सारियां। असां वकील हिसे, असां वकील हिन हिकिड़ा वॾा मसइला हूंदा आहिनि त असां ॻाल्हि कोर्ट च कॾहिं बि जेको आखंदा आहिनि त हवाई फायर निसे करंदे। असां को ॻाल्हि करण जे लाइ दलील खपंदे आहिनि ऐं दलील जितिरे मज़बूत हूंदे आहिनि त अपने दलील को मज़बूत करण जे लाइ वरी असां रेफरेंस च हवाले ॾींदेसीं, साईं इहा जेका ॻाल्हि असां करंदे पैसे, इहा ॻाल्हि अॻु च बि थई आई, फलाणे फ़ैसिले च इहा ॻाल्हि तुसां ई फ़ैसिला थिया। त अंसारी साहब ॻाल्हियां शुरू कीता, ॻाल्हियां किसे तमामु वॾे आहिनि, तुसां बि थकी पियो सो। अंसारी साहब आख्या त कब्ज़ा, मैं तोखे ॿुधावां त बदकिस्मती नाल असां सिंध वाले उहे आसे जिन्हां पहिरीं करारदाद मंज़ूर की आई पाकिस्तान दे हक़ च। सिंध सूबे दी सिंध असेंबली पहिरीं करारदाद मंज़ूर की आई। सिंध पाकिस्तान दा उहो वाहिद ख़िता, उहो वाहिद सूबा हा जिन्हां अपनी दिल खोली, जिन्हां उथां माण्हू को आवण ॾिता। असांजी दिलि एतिरी वसी आई, असें को इहो कतन अंदाज़ा कोन हा। असां कतन इन शर्त ते पाकिस्तान च शामिल कोन थियासीं त जिनी ते असां पाकिस्तान जेको मुल्क ठाहींदे पैसे, उन्ही मुल्क को ठाहिण दा मतलब इहो आहे त मेरी ज़मीन न होसी, मेरी मिल्कियत न होसी, मेरा तेल न होसी, मेरी बंदरगाह, मेरा समंदर मेरा न रहसी। इन शर्त ते असां कोन शामिल थियासीं। असां शामिल थियासीं, असां भिराईसीं, असां हिक ॿिए दे हुकूक दा ख़्यालु करेसूं, असां हिक ॿिए दी भाईपी च रहसूं, असां हिक ॿिए दे मददगार, हिक ॿिए दे दोस्त, हिक ॿिए दे साथी होसूं। पर बदकिस्मती नाल जीअं ई पाकिस्तान ठहिया, हिकिड़ा काबिज़ टोला जेको कल बि असांजे दुश्मन सां गॾु आहे, जॾहिं अंग्रेज़ हितां कब्ज़ा किता, उहो कल बि उन्ही दा पठू आहे, उहो कल बि उन्ही सां गॾु बैठा हुआ, कल उन्ही को उन्हें जागीरां गिधियां पे, कल उन्ही को उन्हें लक़ब पे सर दे ऐं खिताब पे गिधे, उन्हें दे औलाद असें ते कब्ज़ा किता। तुसें को ख़बर है अलाए न, मैं तुसें को ॿुधाईंदा हलां त कायदे आज़म मोहम्मद अली जिन्नाह जीअं इहो मुल्क ठाहिया हा, उन्ही दी एम्बुलेंस दा पेट्रोल ख़त्म थी गया कराची च। दम दे मरीज़ को ज़ियारत मोकिल छोड़ने आखंदे पयनि त असां सिंधीअ को ख़ासि करे बलोच असां दांह कंदेसीं त असें को लक़ब ॾेई छोड़ने। जॾहिं असां अपने हक़ां दी ॻाल्हि कंदे पयसीं त आखंदे पयनि तुसां गदार हुए। पर मैं उन दोस्त को यादि ॾिवालदा, मैं आख्या, मैं ॾाढा गौर वीचार नाल पढ़िया ऐं मैं ॾाढे एतमाद नाल इहा ॻाल्हि करंदा पिया त पाकिस्तान च सभ को अवल जेको गदार दा लक़ब इन्हें ॾिता हा, दहशतगर्द उन्ही काबिज़ टोले मोहतरमा फातिमा जिन्नाह को ॾिता। कायदे आज़म दी भेण जेका मादरे मिलत दा जेको लक़ब मिलियल हा, उहा जॾहिं जनरल दे ख़िलाफ़ इलेक्शन च खड़ी आई त आखियूं थी इंडिया दी एजेंट है। اهو ٽولا ٻيٺي ٿيا، اهو ملي ڀڳت ڪيتي، تساڏي اساڏي جيڪي علائقي ڪون ماڻهو هوندي پين انهن تي جيڪي ڪلهه به انهن نال گڏ آهي، جيڪي اڄ به انهن نال گڏ هن، انهن ڪون سامهون ڪيتي ٻيٺي هن، ڪڏهن اهو آپ سامهون آ حڪمراني ڪريندي پين، سامهون آپ آ ٻيٺي هن ايوب خان the روپ چ، يحيٰ the روپ چ، ضياء الحق the روپ چ، مشرف the روپ چ، ڪڏهن پڇون ٻهندي پين ۽ پڇي آڏو تسين ڪون اسين ڪون ڏيکالندي پين اهي جيڪي گڏي، جنهن ڪون ال کلي ڇوٽ ڏيندي پين، انهن پارٽيان ڪون ڪيئن ڪنٽرول ڪرندي پين، تسان ڪڏهن غور ڪيتا آهي؟ پارٽي ڪون ڏينهان the اندر خبر نهين پي پوندي ڪا پارٽي وڃ 500 سيٽان تي پهچدي پي ول خبر نهين پي پوندي جڏهن او راضي نهين پي پوندي تنهن پارٽي جا پنج سيٽان پي وڃ ٿيندين اسين ڪڻ ڪيڪ تنهن جيئن هڪڙي دوست اڳون ڳالهه ڪيتي لسانيت اسان اپڻي شهر ڏتي اسان اپڻي وسيلي ڏتي اسان اپڻي دل کولي اسان آکيا ته اسڏي ڀرا آهن اسان ڏي ڀرا جيڪي انڊيا کون هوندي پين اسان ان جي لاء اپڻي گهر کول ڏتي، اسان اپڻي در کولي ته اهي آون، اهي ڏکي سکي هوندي پين. هڻ تسين ڪو خبر ڪي حالت ٿي گئي. هڻ حالت اها آهي ڪراچي جيڪو اسي ري صوبي دا، سنڌ صوبي دا جيڪو ڪيپيٽل شهر هي، اتھان ڪراچي چ اسين ڪو داخلا نهين ملدي. ڪراچي چ پاليسي يونيورسٽين the جيڪا آهي او حڪومت ڪيندي هي، تسين ڪو خبر هجي سنڌ چ ول اسين ڪو حڪومت، حڪومت به سنڌين the هي. اهڙي حڪومت هي اسان ڏي گذريل 12 سالا ڪو وٺي. انهي حڪومت ڪون اها طاقت اهو پاور ڪونهي ڪو ته اهو ڪو ڪراچي يونيورسٽي چ ائين ڪو ٿيندا پئي ته لاهور چ ڪنهن the داخلا گهنڻي هجي شاگرد ڪون ۽ انهي ڪو ٻڌاون ته تون ملتان تئين ته تون ملتان چ ٻيٺا هج تون هيڏي لاهور ڪيون آئين يا پشاور يونيورسٽي چ ڪو پڙهڻ وڃي ته انهي ڪو آکن ته تون پشاور نهين پيا پڙهه سگهدا تون اپڻي ڳوٺ وڃ اتان اپڻي ضلعي چ وڃ پڙهه اسان نال ائين ٿيندا پئي. ڪراچي چ اسين ڪو داخلا نهين پئي ملدي اسين شاگردن کي ڪراچي تي اها پاليسي يا ڪنهن ڪيتي يا جنهن جي لاء اسان اپڻي دل وسيع ڪيتي. ته دوستو! تساڏي اساڏي گهڻي سور هڪ جهڙين، بلڪل هڪ جهڙين، ساڳيان ڳالهيان جيئن اٿان ۾ هارين جا قصا ٻڌا تسين ڪو خبر هجڻ کپي اسين ڪڙ پاڻي ڪونهي ڪو. اسڏي جيڪي پڇڙي والي علائقي آهن اسڏي ضلعي بدقسمتي ۽ شرم the ڳالهه اهي پاڪستان the حڪومت ته جنهن قومي اهي ملڪ ٺاهيا جنهن قومي قربانيان ڏتيان انهي قومي the طرف انهن دا رويا ڪهڙا آهن. اسيڏي ضلعي چ پاڻي نهين هوندا پيا ۽ سمندر چ پاڻي نه وڃڻ the ڪري اسيڏي لکين ايڪڙ زمين جيڪا آهي اها سمندر کاندا ويندا پئي اڳتي وڌدا آندا پئي. اها رپورٽ اي پاڪستان the وفاقي حڪومت the 2015 the senate the standing committee the report اي ته تسان درياء ڪون هيٺ پاڻي ڇوڙو ته جيئن سمندر ڪون روڪ سگهون سمندر سنڌ ڪون سڄي ڪون پاڻي ڪون اڳتي وڌدا آندا پئي. اها رپورٽ ۽ تسان ڏيکو اها ساڳي اسان جي ملڪ چ ڪيڏي بدقسمتي اهي اهي اداري جنهن ادارين دا ڪو مان مرتبه ڪا عزت آهي جنهن اداري the ڪري جنهن اداري ڪون مين سپريم ڪورٽ the ڳالهه پيا ڪندا سپريم ڪورٽ the جج جڏهن ڪو بند ڪتي گئي هڪڙي جنرل the طرفون ته اسان سنڌ اسيڏي ڀيڻيان اسان اپڻي مائين نان گڏ اپڻي زالين نان گڏ اپڻي ٻالين ٻچين نان گڏ سنڌ the Karachi the Pakistan the روڊان تي آسي تنهن جج ڪون ۽ عدالت ڪون آزاد ڪرو انهي عدالت the فيصلي ڪين 16 16 لک ڪيسز پينڊنگ پين ٿي منهنجا دوست وڪيل بيٺين ٿي انهن کي خبر هوسي 16 16 لک ڪيس جيڪي هن ماڻهو جيلين چ مر کپ ويندي پين ڪيسان the فيصلي نهين پي ٿيندي انهي سپريم ڪورٽ اهو آپڻا ڪم جيڪو جنهن the پگهاران چاهيندي پين جنهن the تنخواه ملدي پي جنهن the مراعتان ملديان پين اهو ڪم ڇٽا ثاقب نثار صاحب آکيندا پي ته مين ڊيم ٺهوائسان. سڄا ڏينهن نيشنل ميڊيا جيڪو سڏيندي پين نيشنل ميڊيا سڄا ڏينهن ڪوڙ ٻيٺا ٻڌائيندي آکي سمندر چ پاڻي ضايع ٿيندا ڪري تسان اسڏي سنڌ آ ڏيکو تسان اسڏي سنڌ دا حال ڏيکو هڪڙا به سنڌ دا اهڙا شهر ڪونهي جنهن چ روزانه جلوس نه ڪڍيندي هجن اسڏي هاري ته پاڻي ڪونهي ڪو پيوڻ دا پاڻي ڪونهي ڪو جنازي نماز پڙهڻ the لا غسل ڏيوڻ the لا پاڻي ماني ڪا ڪونهي ڪو سڄا ڏينهن اسين ڪو ڪوڙ ٻڌائيندي پين آکي پاڻي سمندر چ ضايع ٿيندا پئي، سپريم ڪورٽ ڪيسان ڪو ڇوڙ ڏتا، سپريم ڪورٽ ڊيم ٺهرائيندي پئي. اسان تڏهن به دانهن ڪيتي، اسان کي اها بيواجبي ڪندي پوي، تسان طاقت the زور تي اسان نال بيواجبي ڪندي پوي، اها ناجائز ڳالهه اي، انهي ڳالهه دا جيڪو نتيجا نڪلسي، اهو نتيجا انتهائي ڀيانڪ، انتهائي خطرناڪ ٿي سگهدا پئي. ڪون مڙدي پين، ول هڻ تازا فيصلا ڪتني ميري هتان تمام سينيئر دوست ٻيٺي هن، جيڪي ميري ڀرا هتان هيٺ پنڊال چ ٻيٺي هن، جيڪي زميني نال جنھن دا تعلق ھوسي، ڪڏھن تسان زندگي چ ٻڌا، ڪڏھن دنيا چ ڪنھن اھڙا مثال ٻڌا ته ڪو ڊاڪو ھجي، ڪو چور ھجي، انھي ڪون پڪڙيجي ۽ انھي وچون جيڪو لٽيل ۽ ڦريل سامان ملي، انھي سامان the لاء ول اھو ڀاڳي ڪون واپس نه ڪريجي انھي مالڪ ڪون ۽ انھي سامان the لاء ول انھي ڊاڪو ڪون اکيجي ته اسين ڪون پئسي ڏي ۽ اھو سامان تون چا. تون ئي سامان دا مالڪ ائين. اسان نه ائين ڪتني. اسان نه ڪتني. بحريا والا تسان فيصلا ڏيکو. 4 مئي 2018 تي سپريم ڪورٽ فيصلا ڏتائي. اسان قانون دي ننڍڙي هڪڙي شاگرد هيسي. انهي فيلڊ چ ميري 15 16 سال وڪالت چ هن. انهي فيصلي تي مين ٽرائي چار لائنان رڳو ٻڌاوان ته انهي فيصلي چ واضح الفاظ چ سپريم ڪورٽ آکيا اي جيڪا زمين بحريا ٽائون ڪو ملي اي سا ناجائز اي، غلط اي، اليگل اي ۽ ائين سمجها وڃي ته اهو سودا ٿيا ئي ڪونهي. جيڪا زمين جيندي اي اها انهي ڪو واپس ڏيو. اي 3000 ايڪڙ زمين اي. 3000 ايڪڙ زمين اساڏي سنڌ the اها ملڪ رياض the حوالي ٿئي غير قانوني طريقي نا پوڻي 5 ارب روپي چ. سپريم ڪورٽ آکيا ته اها جيڪا ماهرين ڪو جڏهن اتهون چيڪ ڪروائين انهي دا ته بابا ايندا اگهه ڪيتلا ٿيسي ته خبر پئي ته 326 بلين ڊالر، 326 بلين ڊالر رڳو 6000 ايڪڙ آهي. انهي فيصلي چ جيڪو 4 مئي دا فيصلا ميري دوست وڪيل پرسن انهي فيصلي چ سپريم ڪورٽ اهو اعلان ڪيتا ته اها زمين دا سودا جيڪو هي سو غير قانوني هي. جنهن اهو ظلم ڪيتا هي، جنهن اهو فراڊ اهو ڌوڪا ڪيتا هي ٽرائي مهيني the اندر انهي the خلاف ڪيس داخل ڪرو ٽرائي مهيني the اندر ۽ جيڪا زمين جيندي هي جيڪي ڳوٺ اسيڏي سو سالين ڪون ٽرائي سو سالين ڪون اتان ڳوٺ آباد هن جنهي the قبرستان هن جنهي دا زمين هن جنهي دا مسجدان جنهي the مندر هن اهي انهي ڪون واپس ڪرو اهي ماڻهو اتان ٻيٺي هجن. هڻ سپريم ڪورٽ آخري هڪڙي لائين لکي انهي فيصلي تي جيڪو اهو اسان فيصلا ڪتي مٿي ٽرائي نقطي تي انهي تي روح موجب عمل ڪراوڻ the لا اسان بينچ ٺاهيندي پئسي جيڪا امپليمينٽيشن بينچ جيڪو آپ سنڌي چ سرائيڪي چ آکون ته عملداري ڪورٽ. افسوس جهڙي ڳالهه اهي جنهن ڪورٽ ڪو انهي فيصلي تي عملدرآمد ڪراوڻا ها انهي ڪورٽ چ ڪنهن اپيل داخل ڪون ڪيتي انهي ڪورٽ چ ڪنهن نظرثاني داخل ڪون ڪيتي انهي ڪورٽ ميڏا جيڪو ڦريل لٽيل جيڪو زمين آهي ميڏي اها زمين دا اگهه مقرر ڪر اها انهي ڌاڙيل انهي ڊاڪو ڪو اها زمين ڏي ڇڙني آکني تيڪو حقوق مالڪيت ڏي ڇڙسي. ۽ اتان تسان ڏٺي، تسان به شاهد هوي، اتان جيڪو تسان ادي انهي ڀيڻي the گهرين ته ڪيون حملي ٿين؟ جيڪڏهن تسان اهو نوان اصول قانون دا ٺاهيندي پوي ته ڪو ماڻهو ڪٿان قبضا ڪر وڃ ٻهي ڪنهن ٻئي the زمين تي ۽ انهي زمين چ 5 روپيه خرچ ڪري ته پڇي اهو حقوق مالڪ انهي ڪو ملڻ گهرجن ته پڇي تسان انهي مسڪيني غريبي ٻنهي ڪو سڀني ڪو ڪيون پئي لڏائيندي وي؟ سنڌ چ تسان ماني دا جهڳيان ايتليان ننڍيان ننڍيان جهڳڙيان ٺهيل هن ماڻهو ٻيٺي هن ته سالين ڪو وٺي تسان انهي ڪو ڪٿان پئي اٿاليندي وي؟ تسان انهي ڪو اهي زمينان ڏي ڇوڙو نه. 3000 ايڪڙ سڌو ڀرا. اها حالت ساڳي اسين هلي پهلي ڏينهن ڪون وٺي جنهن ڏينهن ڪون وٺي پاڪستان ٺهي اهو قابض ٽولا ٻيٺي ٿيا اهو تاج محمد لانگاهه جهڙي سچي کري ماڻهو ڪون سياست چ اهو قبول انهي ڪون ڪونهي ڪو اسيمبلي چ اهو انهي ڪون ڪون کپي اسيمبلي چ انهي ڪون رسول بخش پليجو ڪون کپي اسيمبلي چ انهي ڪون جي ايم سيد ڪون کپي اسيمبلي چ اهو ڪو به ماڻهو نه کپي جيڪو کري سچي سڌي ڳالهه کپي اسيمبلي چ انهي ڪون انهي the گڏي کپن جنهن ڪو جيئن آکن اٿي بيهه ته اٿي بيهن انهي ڪو آکن ٻه رهه ته ٻه رهن ۽ جيڪو توسان خان صاحب the ڳالهه ڪيتي ميڪڻو مهينا اڳ چ ڪنهن دوست پڇا ڪنهن صحافي ته خان صاحب آکي سو ڏينهن چ ڪجهه مين ڪريسان تسيڏا ڪيک رايا ڪي هي مين انهي دوست ڪو ٻڌايا مين آکيا يار ميڪو ٻنهين the ته خبر ني پر اسان سنڌين the لا ته ڏاڍي بدقسمتي دا دور هوسي جيڪڏهن اهي ماڻهو جيڪو هلسي ۽ تسان ڏيکو هڻ ڳيا اٿان خان صاحب آکي اعلان ڪتي هڪڙا ماڻهو جيڪو بيان ڏيوڻ the به خبر ني پي پوندي ته مين ڳالهه ڪهڙي ڪريندا پيا ماڻهو اکيندين ته ماڻهو جيڪي مان والي ماڻهو عزت والي ماڻهو اپڻي لفظين ڪو مان ڏيندين اپڻي لفظين ڪو عزت ڏيندين ته مين جيڪا ات واعدا ڪر ڳيان اپڻي واعدي تي قائم رهان. عمران خان ڪلهه بيان ڏتا ته ايم ڪيو ايم اسان نظرياتي پارٽي هيسي. اسان ڏونهين نظرياتي پارٽيان هيسي. اها پارٽي جنهن 12 مئي تي اسيري ماڻهين ڪون ماريا جنهن the اسان لاش اپڻي هٿين نا چاتي آهي. اها پارٽي جنهن اپڻا فيڪٽري تي ماڻهو ڪون جلا ڇوڙيا زنده 300 ڪون وڌيڪ مزدورين ڪون ڀتا نه ملڻ the ڪري جلا ڇوڙيوني. اهي ماڻهو اکندي پنهنجي سياست اهي ايندي صلاحڪارن، اهي ايندي ڀائيوارن، اي انهي نا گڏجي اسيڏي مٿون ٻلهايا ڳئي، تسيڏي اسيڏي سڀني the جيڪي بنيادي حقوق ان، اهي کاوڻ the لاء قابض ٽولا اپڻي ٽائوٽ آڏو ڪريندا پئي، تسين ڪو اسين ڪو هين ايمل وقت اڃا ڳيا ڪونهي، ميڪو ڏاڍي خوشي ٿئي اهي ته تسيڏي پارٽي اهڙي اهڙي ملڪ چ جتان ڪنهن پارٽيء ڪو ڪم ڪرڻ نه ڏتا وڃي. اسان تسان اڃا اهو ماحول اڃا ڪونهي ڏٺا ٻيا هڪڙا مين ذڪر ڪريسان اسين ڪا سنڌ چ جيئن خصوصن بلوچستان چ ٿيندا پئي اسين ڪا ماڻهو گهمجي پئي ويندين ماڻهو ڪون الائي ڪٿون ڪو فرشتا آندا پئي اهو ماڻهو چا ويندا پئي ماڻهو هوندي ٻچي ٻال ٻچي روندي وتين پڇي جلوس نڪلدا پئي ڪو ڌرڻا لڳدا پئي خبر پوندي پئي ٻئي ڏينهن تي هوندا چچريل اسين ڪو لاش ملدا پئي اها سياست ڪرڻ ڏيندي نينهن پئي ٿان انهي ملڪ چ اهڙي اهڙي ملڪ چ اهڙي سسٽم چ تسان اپڻي پاڪستان سرائيڪي پارٽي ڪون قائم رکي آندي پئي وي ۽ ماشاءالله تسان اتلي دوست گڏ وي ميڪون هڪڙي مين تسين دوستين ڪون تجويز ڏيسان اسيڏا استاد پليو صاحب اکيندا جڏهن آمريڪا ويٽنام چ حملا ڪيتا ها ته پڇي جڏهن شڪست کاڌس ته اتي گهڻي قدر هڪڙا جملا هلڻ لڳيا ڪي وڏي والين والي فوج يا بڙي بالون والي فوج. اها وڏي والين والي فوج ميڪون اتھان تساڏي پنڊال چ گهٽ نظر آندي پئي. اپڻي گهر چ جيڪا اسڏي عورت اي جيڪا مين جتھان پارٽي چ ويندان ميري گڏ مينا گڏ ميري گهر والي گڏ هوندي اي. اسڏي جيڪي به پارٽي the اسڏي دوست هوندي آهن اسان سڀ اپڻي فيملي چ پهلون شروعات ڪرندي سي اپڻي گهر وچون پهلون شروعات ڪرندي سي ڪيون جو هڪڙي عورت جيڪا اي اها اڪيلي ني اها ته اها ته اسڪول اي. انهي عورت جي معرفت اها ڳالهه، تسڏا نظريا، تسڏا عقيدا جيڪو اهي، اهو ٻنهي ماڻهين کان پهچسي. اها گهر چ جيڪا ٻيٺي اهي، اها تسڏي ٻال تائين ويسي اهو ٽرانسفر جيڪو نياپا 30 سال گذر ڳين تسان تاج محمد لانگاهه صاحب والي ڳالهه ڪون قائم رکي آندي پوي ته اڳتي انهي ڪون وڌيڪ مضبوط ڪرڻ the لا اپڻي ڀيڻين ڪون اپڻي مائرين نل اها ڳالهه ڪرو انهان ڪون انهي جلسي چ انهي چ آڏو ڪرو ۽ مين سمجهدا پيا ميڏا عقيدا اهي ميڏا ڀروسه اهي ته اسان مردان ڪون وڌيڪ ميڪون خبر ني ميري ڪتلي دوست انهي ڳالهه تي راضي ٿيسن. اصلي عورت مضبوط اي، بي انتها طاقتور اي. عورت جيڪا صدين دا اندر جبر برداشت ڪيتي ٻيٺي اي ٿي، انهي کي تسان موقعا ڏيو، اها اسنا گڏ ڪلهه ڪلهي نا ملا انهي نا گڏ جڏهن مقابلا ڪريسون ته انهي کون شڪست کاوڻي پوسي سگهي اٿون. اسان ۾ سائين انصاري صاحب نا ڳالهه ڪيتي، مين آکيا اڄ ميري آوڻ the خاص وجه به اها هي ته مين آکيا دوستين نل ملون، هڻ ول اهو وقت آ ڳئي. هڻ دور تبديل ٿئي، اڳي آپڪڻ وسيلين the کوٽ هوندي آهي، هڻ انٽرنيٽ لڳي پئي، موبائل لڳي پئي، فونا لڳيا پين، ڪا ڳالهه هڪڙي پل the جيڪا ڳالهه اتان ڪرندي پئي سي امريڪا پهچ ويندي پئي، يورپ پهچ ويندي پئي، جيڪا ڳالهه يورپ چ ٿيندي پئي اها تسان ڪڻ پهچ پئي ويندي اهي، انهي سڀني وسيلين دا سهارا گهنون، اڳتي وڌون ۽ اسيڏي قائد، اسيڏي وڏي جڏهن گڏ آهي آپڻي مستقل مفادين the لا، آپڻي جائز حقوق the لا، جيڪي اسيڏي سياسي، جيڪي اسيڏي معاشي، جيڪي اسيڏي ثقافتي حقوق هن. ان the بحالي the لا اسان مستقبل چ آپڻي نا آپ نل ڪلها ڪلهي نا ملا گڏ هجڻ کپون ۽ مين اميد ڪرندا پيان اسان ضرور گڏ هوسون thank you so much.